دهانا ساڑو پیر صاحب ملک صاحب دوڑا ہے اشرف بھائی مہربانی جاوید بھائی نمبر دار صاحب اللہ واسطے مینو معاف کرے جڑا میں تیرا وقت ونجایا او کوئی مخلص سجن حیات دا ہو جائے اس حد تہیں اپڑایا اے مہربانی پیر صاحب بہت شکریہ خصوصی نام دا رسیوان دی وٹی ہوئی ہے او جڑی کتھی لا چھوڑے او تیری نیت تے سٹی ہوئی ہے تاکید دی فرمائش ہے چوری صاحب اور اندی ہوئی نکی نکی گل اج ہلی ہوئی Yeah,